ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئىككى ئېغىز گەپ قىلايلى. ۋەزىيەت دېگەن مانا مۇشۇنداق جىددىي ئۆزگىرىپ تۇرىدىكەن. زامان ئىچىدە ئۆزگىرىدىكەن، ماكان ئىچىدە ئۆزگىرىدىكەن. ئەمدى بىز قارايلى. ھازىر، كەچۈرۈڭ، چاۋشيەننىڭ رەھبىرى كىم جوڭ ئىن ئەينى يېقىندىلا كورېيەدە ئۆتكۈزۈلگەن ئولىمپىك قىشلىق تەنتەربىيە مۇسابىقىسىغا قاتنىشىش ئۈچۈن چاۋشيەن ۋەكىللىرىنى ئەۋەتكەندىن كېيىن ۋە ئۆزىنىڭ سىڭلىسىنى ۋەكىل قىلىپ كورېيەگە ئەۋەتكەندىن كېيىنلا چاۋشيەن بىلەن كورېيە ئوتتۇرىسىدا يۇمشاش بارلىققا كەلدى. بۇ يۇمشاش تەرەققىي قىلىپ، بۈگۈنكى كۈنگە كەلگەندە، چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئۇن نېمە دېدى؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ماڭا ھەربىي تەھدىت سالمايدىغانلا بولسا، ياكى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى كورېيە بىلەن بىرلىشىپ، مېنىڭ ئەتراپىمدا، يەنى دېڭىز ئەتراپىمدا ھەربىي مانېۋىر قىلمايدىغانلا بولسا، مەسىلەن، بىخەتەرلىكنى، چاۋشيەن يېرىم ئارىلىنىڭ بىخەتەرلىكىنى ئامېرىكا تەرەپ ھۆددىگە ئالىدىغانلا بولسا، مەن يادرو قوراللىرىدىن ۋاز كېچىمەن، راكېتا قوراللىرىدىن ۋاز كېچىمەن. مەن خالىسام ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ئولتۇرۇپ، مەن ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن سۆھبەتكە ئولتۇرۇشنى خالايمەن، دېدى. دېگەندەك، ھازىر چاۋشيەن يېرىم ئارىلىدا ۋەزىيەت يۇمشاپ شۇ دەرىجىگە كەلدى. بىز بۇنىڭغا قارىتا پىرېزىدېنت ترامپنىڭ بىز ھەر قانداق ۋاقىت، ھەر قانداق ۋاسىتە، ھەر قانداق ئەھۋالغا تەييارلىنىپ قويدۇق. ھەر قانداق نىشان ۋە ھەر قانداق يۈز بېرىشلەر، ۋەقە يۈز بېرىشلەرگە تەييارلىنىپ قويدۇق، دەپ جاۋاب بەردى. مەسىلەن، بۇنىڭغا نۇرغۇنلىغان سىياسىيونلار ئامېرىكىدا ۋە تور بەتلىرىدىكى نۇرغۇن پىكىر قىلغۇچىلار ۋە چاۋشيەن يادرو قوراللىرىغا مەسىلىسى قىزىقىۋاتقان يەنە باشقا دۇنيادىكى كىشىلەر قىزىقىپ، چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئىشەنگىلى بولامدۇ؟ ئەمدى كېلەيلى، مەقسىتىمىزنى بىر ئايدىڭلاشتۇرايلى، ۋەتەندىشىم. بىز 2-ئاينىڭ 8-كۈنى ياڭ جيېچى ۋاشىنگتونغا كەلدى، نەتىجىسىز قايتتى دېگەن ئىدۇق. بىز 2-ئاينىڭ 27-كۈنى ليۇ خې ئەپەندى ۋاشىنگتوننى زىيارەتكە كەلدى، 5 كۈنلۈك، نەتىجىسىز قايتتى دېگەن ئىدۇق. دېمەك، ۋاشىنگتوندىن قايتقان جۇڭگونىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى ياڭ جيېچى، ۋاشىنگتوندىن نەتىجىسىز قايتقان جۇڭگونىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى ۋە رەئىس شى جىنپىڭنىڭ ئىقتىساد مەسلىھەتچىسى ليۇ خې نەتىجىسىز قايتتى بېيجىڭگە، بىراق نەتىجە قەيەردە يۈز بەردى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم؟ چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئىن، مەن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بىلەن سۆھبەتكە ئولتۇرۇشنى خالايمەن. بۇنىڭ ئۈچۈن يادرو قوراللىرىدىن ۋاز كېچىمەن، بۇنىڭ ئۈچۈن راكېتادىن ۋاز كېچىمەن، دېدى. ياڭ جيېچى بىلەن ليۇ خې ئەپەندى ۋاشىنگتوندىن نەتىجىسىز قايتتى، نەتىجە چاۋشيەندە ئوتتۇرىغا چىقتى. مانا بۇ سىياسەت دەيمىز. سىياسەت دېگەن مانا مۇنداق بولىدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ھازىر مەيلى بۇ تېخى باشلانمىدى، 4-ئاينىڭ ئاخىرىدا بەنمىنديەندە كورېيەنىڭ پىرېزىدېنتى ۋېن جەيىن، چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئۇن ئىككىسى سۆھبەتكە ئولتۇرىدۇ. بىز ھازىر شۇ ۋەدىنى قىلىشتى، شۇ تەرتىپكە كەلدى دەيلى. بىز دەسلەپكى قەدەمدە بىر يىلدىن بېرى داۋاملاشتۇرۇلغان ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ چاۋشيەن يېرىم ئارىلى توغرىسىدىكى سىياسىتىنىڭ، بولۇپمۇ پىرېزىدېنت ترامپ سىياسىتىنىڭ چاۋشيەنگە قاراتقان ۋە جۇڭگوغا قاراتقان، جۇڭگونى ياردەم بېرىشكە تەكلىپ قىلغان سىياسىتىنىڭ غەلىبە قىلغانلىقىنى كۆردۇق. ئىككى كورېيە ياكى چاۋشيەننىڭ باشلىقى بىلەن كورېيەنىڭ پىرېزىدېنتى نېمە نەتىجىگە كېلىدۇ سۆھبەتتە؟ بۇنىسى تېخى ئالدىمىزدىكى ئىش. بۇنىڭ غەلىبە قىلغانلىقىنى كۆردۇق. ئەمدى سىز ۋە بىز ھەيران قالىدىغان ۋە ھەيران قېلىشىمىز كېرەك بولغان شۇنداق بىر ۋەزىيەت يېتىپ كېلىۋاتىدۇكى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ ئاۋام پالاتاسى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ كېڭەش پالاتاسى مۇشۇ 1-ئاي، 2-ئاي ئىچىدە، مەسىلەن، ئاۋام پالاتاسى 1-ئاينىڭ 10-كۈنى، كېڭەش پالاتاسى 2-ئاينىڭ 9-كۈنى تەستىقلىغان تەيۋەن سەيلى ساياھەت قانۇنى ھازىر ئاقساراينىڭ ئىمزا، ئاقسارايغا يوللانغاندىن كېيىن پىرېزىدېنت ترامپنىڭ ئىمزا قويۇشىنى كۈتۈپ تۇرۇپتۇ. ھازىر ئامېرىكا مەتبۇئاتلىرى 3-ئاينىڭ 5-كۈنى شۇنداق دېدى دەپ، مۇشۇ توغرىدا دوۋى بىت تور بېتى ئېلان قىلغان ئىككى پارچە خەۋەرنى سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلىدۇق. مۇشۇ ھەپتە بولسا، سىز بىز تۇرۇۋاتقان مۇشۇ ھەپتە. پىرېزىدېنت ترامپ بۇنىڭغا ئىمزا قويىدۇ دېگەن. ئەگەر پىرېزىدېنت ترامپ مۇشۇ تەيۋەن سەيلى ساياھەت قانۇنىغا ئىمزا قويىدىغان بولسا، ئۇ ۋاقتىدا تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتىدە قانداق ئۆزگىرىش بولىدۇ؟ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە قانداق ئۆزگىرىش بولىدۇ؟ ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتىدە قانداق ئۆزگىرىش بولىدۇ؟ مەن بۇنى ھازىر پىرېزىدېنت ترامپ ئىمزا قويىدىغانلا بولسا، مەن ھازىر خۇلاسە چىقىرىپ، مەن ئۆزەمنىڭ ھېسسىياتى بىلەن سۆزلەيمەنكى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئۆتكەن يىلى 8-ئاينىڭ 21-كۈنى پىرېزىدېنت ترامپ ئېلان قىلغان ئوتتۇرا ئاسىيا ۋە ئافغانىستان ئىستراتېگىيىسى. ئۇنىڭدىن كېيىن 11-ئاينىڭ 8-كۈنى پىرېزىدېنت ترامپ ئېلان قىلغان ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسى غەلىبە قىلدى دېگەن گەپ. تېخى ئارىدىن 4 ئاي ئۆتمىدى يا، يا 3 ئاي ئۆتمىدى يا دوستۇم، ۋەزىيەت مۇشۇنداق تېز تەرەققىي قىلامدۇ؟ بىز بۈگۈن تېخى ئىمزانى كۆرمىدۇق، يەنى پىرېزىدېنت ئىمزا قويدى دەپ ئاڭلىمىدۇق. ھازىرغىچە تەھلىلىمىز شۇنچىلىك بولۇپ تۇرىدۇ، شۇنچىلىك تەھلىل قىلىپ تۇرىمىز. ئەمدى ھۆرمەتلىك ۋەتەندىشىم شۇكەنكى، ھازىر ئەمدى، ئىمزا قويغاندىن كېيىنكى تەھلىلنى باش بىز ئېيتتۇق. بىزنىڭ سۆزىمىزدىن ئۆزگىرىش بولىدۇ. بىزنىڭ لېكسىيىمىزدىن، ئۇيغۇرلارنىڭ تەلەپ ئارزۇلىرىدىن ئۆزگىرىش بولىدۇ. مەن شۇ توغرىدا پىكىر قىلىمەن دېدىم. پىرېزىدېنت ترامپ ئەۋۋەل قول قويسۇن. ھۆرمەتلىك پىرېزىدېنت ترامپقا ئېيتىمىزكى، ئىمزا قىلىڭ، ئىمزا قويۇڭ، پىرېزىدېنت ترامپ ئەپەندى. بۇ قانۇن لايىھەگە، تەيۋەن سەيلى ساياھەت قانۇن لايىھەسىگە ئىمزا قويۇشىڭىزنى ئۈمىد قىلىمىز. ئارمان قىلىمىز، پىرېزىدېنت ترامپ ئەپەندى. شۇنداقلا بۇ قانۇن لايىھەگە ئىمزا قويۇلىدىغانلا بولسا، پىرېزىدېنت ترامپ ئىمزا قويىدىغانلا بولسا، تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن خانىمنىمۇ تەبرىكلەيمىز. تەيۋەن ئارىلىدا ياشاۋاتقان 23 مىليون تەيۋەنلىكنى تەبرىكلەيمىز. شۇنداقلا ھازىر نەزەربەند قىلىنغان، يىغىۋېلىش لاگېرىغا قامالغان، ھەپسىگە ئېلىنغان 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر خەلقىنى تەبرىكلەيمىز. دېمەك، بۇ يەردە بىر يول، بىر يول ئېچىلىپ كېلىۋاتىدۇ. داغدامنىڭ تىكەن مۇخلۇق يوللىرىدا ھازىر بىر يول، تارىخنىڭ تىكەن مۇخلۇق يوللىرىدا ھازىر بىر يول ئېچىلىپ كېلىۋاتىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىدە زور بىر ئۆزگىرىش بولۇۋاتىدۇ. ئالەمشۇمۇل ئۆزگىرىش بولۇۋاتىدۇ. بىز بۇ ئۆزگىرىشنى بىرىنچى، ئىككىنچى ئايلاردا سۆزلىگەن لېكسىيەلىرىمىزدە ۋەتەنداشلار بىلەن ئورتاقلاشتۇق. بۈگۈن شۇ لېكسىيەلەرنىڭ ئاخىرقى نەتىجىسى سۈپىتىدە، ئەگەر پىرېزىدېنت ترامپ مۇشۇ ھەپتە ئىچىدە تەيۋەن سەيلى ساياھەت قانۇنىغا ئىمزا قويىدىغانلا بولسا، ۋەزىيەتنىڭ قايسى دەرىجىگە، جۇڭگو سىياسىتىنىڭ قايسى دەرىجىگە يېتىپ كەلگەنلىكىنى بىز شۇ كۈنى كۆرۈۋالىمىز. يەنە بۈگۈن مېنى كەچۈرۈڭلار ۋەتەنداشلىرىم، تۇيۇقسىزلا ھاۋا ئۆزگەردى، توڭاپ كەتتىم. مېنى كەچۈرۈڭلار، مەن كېيىنكى ۋاقىتلاردا يەنە داۋاملىق سىلەر بىلەن ئورتاقلىشىمەن ۋەتەنداشلىرىم.